جی اس وقت آپ دیکھ سکتے ہیں اڈیالہ کے قریب یہ ناکہ لگایا گیا ہے. سخت سیکیورٹی انتظامات ہے. پاکستان تحریک انصاف کے ایم این ایز 2 ایم این ایز اب تک پہنچ چکے ہیں. سلمان اکرم راجہ اور محمود خان اچکزئی اس وقت روکا گیا ہے ان کو ایک ناکے پر, لیکن یہ آخری ناکہ ہے اڈیالہ سے پہلے. کیا یہاں پر صورتحال ہے؟ مولانا صاحب کیسے یہ ناکے پار کر کے آپ یہاں پہنچے؟ ہم نے دیکھا کرال چوک سے آگے ناکے لگے ہوئے ہیں, پولیس کی باری نفری موجود ہے, آپ کو تو جانتے بھی ہیں. جی بالکل, ہم مین راستوں پر نہیں آئے, کوئی سائڈ پہ بہت سی سوسائٹیوں کے بیچ گلیوں اور حلیے تبدیل کر کے اسی طرح ہم کراس کر گئے. پولیس والوں نے ظاہری بات ہے کہ ایک ناکے پہ ہمیں روکا, لیکن ادھر سے ہم بس باغ نکلنے میں کامیاب ہو گئے. کیا حلیہ بدلا؟ ویسٹ کوٹ تو آپ نے ابھی لگائی, وہ پگڑی جو آپ کی مشہور ہے یہ اتاری سر؟ جی نہیں, وہ اسی پہ یعنی یہی تھا, یہی پگڑی یہ میری اس سے گزرنے کا سبب بنی. جی ہم دیکھا کرتے تھے جب عاظم طارق صاحب ہوتے تھے, حق نواز جنگوی صاحب, وہ روپ بدل کے جلسوں میں جایا کرتے تھے. آپ بھی ایسا ہی کچھ کر کے آئے آج؟ جی اس طرح اتنی مشکلات تو نہیں, لیکن ہم پہنچ گئے الحمدللہ. اور بنیادی طور پر ہمیں یہاں خان کے ساتھ اظہار یکجہتی کے لیے جس مقصد کے لیے ہم آئے ہیں وہ ہے کہ ہم خان کے ساتھ یہ اظہار یکجہتی کریں. خان جن حالات میں اندر پڑا ہے, ان 2 سالوں میں کوئی بھی ایک سنجیدہ کیس ان پر نہ بن سکا اور نہ کوئی ثبوت ہے. اس وقت جتنا بھی خان کو آپ اندر رکھیں گے, خان کے ساتھ ہمارے جذبات, ہماری ہمدردیاں قوم کی وہ بڑھ رہی ہیں. مولانا صاحب یہ بتائیے کہ آپ پاکستان تحریک انصاف کی جو ٹاپ کی لیڈرشپ ہے وہ یہاں پر اب تک نہیں پہنچ سکی, آپ پہنچ چکے ہیں. آپ نے کہا کہ آپ نے حلیہ بدلا, اپنی سارا کچھ چینج کر کے یہاں پر چکمہ دے کر پہنچے ہیں, تو ذرا ہمارے ویورز کو بتانا پسند کریں گے کس طریقے سے آپ نے حلیہ چینج کیا, کیسے آپ لوگ پہنچے؟ نہیں, حلیہ اتنا چینج نہیں کیا, بس سیدھی دوسری گاڑی میں بیٹھ کے, کوئی عام سی گاڑی تھی اور اسی میں ہم سوزوکی وغیرہ میں کوئی وین فرنٹ سیٹ پہ کوئی کسی اور کو بٹھایا تھا اور پیچھے ہم بیٹھے تھے. اسی طرح عام سواریوں جیسے ہم پہنچ گئے یہاں پر. کوئی اور کسی نے آپ سے پوچھا؟ بالکل ہے. تو سامنے جو بندہ بیٹھا تھا اس نے اپنا تعارف کرایا اور ہم عام شہری کی جیسے ادھر تک پہنچ گئے. جی ہاں, میں ویسے آگے جا رہا ہوں عام شہری. جی کسی کاروبار کے حوالے سے ہم جا رہے ہیں. آپ کا استقبال کرنے کے لیے دوسری گاڑی بھی آ گئی ہے سر. تو اس میں پہلے بھی ہمیں گھمایا گیا تھا اور ہمیں لے کے گئے تھے CIA تھانے اور پھر CTD, پتہ نہیں بلی کے بچوں کی طرح 7 غاروں پہ ہمیں بھی گھمایا گیا تھا. اسلام آباد کے پورے سارے تانے اور سیلز ہمیں دکھائے گئے تھے. مولانا صاحب آج اگر گرفتار کر لیا جاتا ہے تو کیا کریں گے؟ گرفتاری دیں گے آپ؟ خان صاحب کے لیے گرفتاری چھوٹی بات ہے ان کی, اور خان اس وقت کوئی ایک شخصیت نہیں, وہ ایک نظریے کا نام ہے, ایک تحریک کا نام ہے, ایک انقلاب کا نام ہے. خان ایک غیرت کا نام ہے. خان ایک پرامن اور پرعزم جدوجہد کا نام ہے. تو ہم اس تحریک میں خان کے ساتھ. آپ بتائیں, آپ کیسے یہاں پر, آپ MNA ہیں, آپ کیسے یہاں پر پہنچے؟ بسم اللہ الرحمن الرحیم. میں اور مولانا صاحب دونوں ایک گاڑی میں تھے. جس طرح انہوں نے فرمایا کہ ہم عام شہریوں کی طرح آئے, فرنٹ سیٹ پہ کسی اور کو بٹھایا تھا, انہوں نے اپنا تعارف کروایا اور ایک جگہ 2 جگہ پہ گاڑی بھی بگائی اور الحمدللہ یہاں پہنچ گئے. آپ پہنچے, راستے میں کوئی رکاوٹیں نہیں تھی آپ کے ساتھ؟ رکاوٹ ہی تھی, 2-3 جگہ پہ ہم نے گاڑیاں بگائی اور الحمدللہ بس پہنچ گئے. تو ابھی آپ لوگوں کی کیا اسٹڈی ہے, یہاں کے بعد کہاں جانا ہے, کیا کرنا ہے؟ ہم نے تو ہمارے دوسرے جو پارلیمنٹیرین ہیں وہ بھی آ رہے ہیں, اور ہم نے تو سنا ہے کہ علیمہ آپا بھی انشاءاللہ آ جائے گی. تو جب یہاں لوگ اکٹھے ہو جائیں گے تو انشاءاللہ اس طرف منہ کریں گے. اور یہاں پر MNA ہے PTI کے, ان سے بات کرتے ہیں. یہاں پہ کسی اور نے آنا بھی نہیں تھا, یہاں پہ صرف اور صرف آپ ان کو دیکھ لیں جو سینیٹرز ہیں اور جو MNAs ہیں انہوں نے آتا نا. اور MNAs میں آپ کو پتہ ہے کہ ایک بہت بڑی تعداد کو ان لوگوں نے ڈیسیڈ بھی کیا, لیکن وہ ادھر آئیں گے. آپ کو یہ بھی پتہ ہے کہ ابھی پارلیمنٹ, یہ دیکھیں عجیب سی بات ہے, پارلیمنٹ کے گیٹ بند کر دیا, اس کو زنجیریں ڈال دی ہیں. آپ نے اس پارلیمنٹ جس کو ہم سپریم کہتے ہیں اس کو آپ نے زنجیروں سے باندھ دیا, پارلیمنٹ کو ہی باندھ دیا ہے. آپ کیسے پارلیمنٹ سے نکلے آج؟ میں تو پارلیمنٹ نہیں گیا تھا نا, سینٹ کا کوئی سیشن نہیں ہے نا. اسٹریٹجی تھی پارلیمنٹ جا کر, آپ اڈیالہ کی اسٹریٹجی بناتے نا سر. دیکھیں کہا یہ گیا تھا کہ ادھر پہنچ جاؤ, میں ادھر پہنچ گیا. کس کا حکم تھا؟
हुक्म नहीं था, ये पार्टी की डायरेक्शंस थी कि जितने भी MNAs हैं और उन्होंने इधर आना है। अब कुछ लोग इकट्ठे आ रहे होंगे, आज मेरे ख्याल में नेशनल असेंबली का सेशन था, वो सेशन ख़त्म होना था 3:30 बजे 3 बजे, उसके बाद उन्होंने आना था। उन्होंने उस सेशन के दौरान में उन्होंने बाहर से नफरी डाल के बंद कर दिया। अब अगर यही तरीका करना है, मुझे एक बात बताएं, हम किस बात का वहाँ खड़े होकर कहते हैं कि ये पार्लियामेंट सुप्रीम है? क्या सुप्रीम पार्लियामेंट जो होती है उसको आप बाहर जंजीरों से बांधते हो? क्या ये तरीका, मतलब अगर हम इसी जगह पे इतना गिर गए हम लोग, तो फिर हम क्या कर सकते हैं? इस मुल्क का हम कर क्या सकते हैं? आप ये बात बताओ। इससे जाहिर ये होता है कि वहाँ पे जो बैठे हुए लोग हैं, जो स्पीकर है, जो चेयरमैन है, उनके हाथ में कुछ भी नहीं है। मतलब अगर आप स्पीकर हो, आपके हाथ में सब कुछ हो, और मैं बाहर से आके इसी तरह मोहताज है जैसे आपके स्पीकर डिप्टी स्पीकर मोहताज हुआ करते थे, ऐसे ही है सर? नहीं, हमारे होते कभी ऐसे नहीं हुआ। हमारे होते कभी आपको पता चले कि इस तरह हुआ है कि आपने उस पूरे पार्लियामेंट को बंद कर दिया हो, उसके बाहर जंजीरें लगा दी हो? कभी इस तरह देखा है आपने? जंजीरें नहीं लगी, लेकिन सर जंजीरें लगी, आप जाके देख लेना, गेट के ऊपर जंजीरें लगी। मैं वहीं से आ रहा हूँ। हाँ, सुन तो नहीं, क्या चीज़ ज़रूर कौन आ रहा है? अभी MNAs आ रहे हैं, कारकुनान आ रहे हैं, पिंडी इस्लामाबाद की क़यादत निकली नहीं है सर। देखिए मेरी बात, पिंडी इस्लामाबाद की क़यादत ने इधर नहीं आना, यहाँ पे सिर्फ MNAs ने आना है और सेनेटर्स ने आना है। पिंडी इस्लामाबाद कब तक आ रहे हैं? किसी से रब्ता है सर? यहाँ पीछे उनको आधों को यहाँ पीछे रोका हुआ है, हमें यहाँ रोका हुआ है। मैं 1:30 बजे का आया हुआ, मुझे यहाँ रोका हुआ है। कुछ को यहाँ पीछे जो कहते हैं बहरिया टाउन के आसपास रोका हुआ है, कुछ को जैसे ये लोग खुद हैं चक्री, उस चक्री पे रोका हुआ है, बाकी उनको पार्लियामेंट में रोका हुआ है। तो फिर ये प्रोटेस्ट आज ही ख़त्म हो जाएगा? नहीं, आज ख़त्म तो नहीं होगा। आपको किसने कहा कि ये ख़त्म होगा? रात के बाद क्या करेंगे? अब मगरिब पड़ जाती है, रात के बाद हो जाएगा, फिर देखा जाएगा। उस वक्त देखेंगे क्या करना है। प्रोलॉन्ग भी करना है। खान साहब ने नहीं, कहा ये तो था चलता रहेगा, ये चलता रहेगा ना, ये चलता रहेगा। ये देखिए 14 अगस्त की क्या स्ट्रेटजी है? इमरान खान साहब ने कहा अभी फर्स्ट ऑफ ऑल, अगर मुझे मालूम नहीं है कि क्या स्ट्रेटजी है, लेकिन अगर होती भी तो प्रोबेबली वो रिवील ना करते हैं। वो इसलिए रिवील ना करते कि जब आपके ओपोनेंट जो है ना, उनके अंदर मॉरल और एथिकल वैल्यूज़ ना हो, तो फिर बेहतर है कि नीड टू नो बेसिस पे बताया जाए। बहुत आखिरी लास्टली बताइएगा, आपको गिरफ्तार किया जा सकता है? गिरफ्तारी के खदशात हैं? नहीं, मुझे नहीं मालूम कि मुझे गिरफ्तार किया जा सकता है, नहीं किया जा सकता। मेरा नहीं ख्याल कि मुझे गिरफ्तार करेंगे। मैंने कोई ऐसा काम नहीं किया कि मुझे गिरफ्तार करें। मुझे वजह नहीं मालूम मुझे क्या गिरफ्तार करें, लेकिन गिरफ्तार तो ये आपको भी कर सकते हैं। इनका क्या लेना देना, किसी को भी कर सकते हैं। इनका क्या लेना देना, इनका कोई ईमान है, कोई ईमान नहीं है, ये कुछ भी कर सकते हैं। मतलब जब आप हल्फन झूठ बोलना शुरू कर दे तो आप कुछ भी कर सकते हैं। जब आपको खुदा का डर ना होना, तो फिर आप और मैं क्या चीज़ है। चलें सर, बहुत बहुत शुक्रिया। मेरे साथ मौजूद थे सेनेटर हमैन खान साहब बिलाल। जी, तो इस वक्त आप देख सकते हैं MNA साहब गुफ्तगू कर रहे थे, और ये इस वक्त की ताज़ा तरीन सूरत हाल है। सामने आप देख सकते हैं मीडिया की DSNGs भी यहाँ पर मौजूद हैं। काफ़ी ज़्यादा आज सख्त सिक्योरिटी इंतज़ामात किए गए हैं। ये सामने आप देख सकते हैं मीडिया नुमाइंदगान की एक कसीर तादाद इस वक्त यहाँ पर पहुँची हुई है।